ریٹ ہے؟ باہر کے شوگر چل۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھیا۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے 10 جولائی 2025 اور جمعرات نا دن، اور اج تساں نال شیئر کرساں رٹھوعہ ہریام برج نی نیو اپڈیٹ۔ بالکل جناب، اج تساں کی سب تو پہلے ٹاپ اپر لئی کے جلساں اور ٹاپ نا ویو جڑا ہے او تساں نال شیئر کرساں۔ جڑیاں اس دن تساں تکیاں سن شٹرنگ سٹیل پلیٹ سن جڑیاں، او وی جناب تساں کی کولوں دساں اج کہ کتنی تعداد وچ او اتھا پہنچی آئیاں ہن۔ اور اس تو علاوہ جناب جڑا کٹنگ پروسیس ہے او وی تساں نال شیئر کرساں۔ تے جلدی نال ماڑا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا جناب اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ اب فائنلی تساں ویو تکنے پے او منگلا ڈیم نا، اور اس ٹائم میں موجود ہاں رٹھوعہ ہریام برج نی ٹاپ اپر۔ اور جیسا کہ میں کل نے ولاگ وچ تساں دسیا سی کہ انشاءاللہ میں تساں کی لے کے جلساں کل ٹاپ اپر اور تساں کی اس سائیڈ نا ویو کراساں۔ ٹاپ اپر جڑیاں سٹیل پلیٹاں آئیاں ہن، او وی انشاءاللہ تساں کی دساں، اور ٹاپ اپر جڑا کٹنگ پروسیس ہے نا، او وی تساں نال شیئر کرساں۔ تے میں سوچیا کہ نا تساں کی پہلے جڑا نا اتھوں پانیاں نا سین تکایا جائے کہ پانی جڑا نا او تک کتھا تک پہنچی آیا وے۔ اے تساں پلیا نی ایک سائیڈ تکن لگے ہو۔ کافی تیزی نال پانی جڑا نا او اس سائیڈ اپر آئی رہیا وے۔ تے سامنے تساں تکنے پے او، بارشاں جڑیاں نے او وی بہت زیادہ ہون لگیاں نے، اس نی وی ایک وجہ وے۔ اور ویسے وی گرمی جڑی ہے نا تساں کی پتہ بہت زیادہ ہے اور بہت تیزی نال پانی جڑا اپ ہوئی رہیا وے۔ سامنے تساں تکنے پے دربار، اے وی بالکل ہن ڈبنے آلا وے۔ اور سامنے تساں تکنے پے او جڑی کس آلا جڑا بن ہے نا، او تساں کی نظر آئی رہیا وے سامنے۔ بہت پیاری گرینری ہے اس سائیڈ پر، اور اے سارا ایریا تساں تکنے پے او کہ کتنا زبردست لگی رہیا۔ اے تساں تکنے پے او پلا نی ایک سائیڈ، اور میں ہن تساں کی پلا نی دوسری سائیڈ نا وی ویو تکانا وا۔ تساں او ویو وی تکو۔ بدل جڑا وے نا لگنا کہ دوبارہ بننے شروع ہوئی گئے۔ ویسے تاں راتی کافی زیادہ بارش ہوئی ہے، لیکن ہے کہ ہن فیر نا لگنا ہی ہے کہ بارش نے کوئی اثرات نظر آئی رہے نا۔ ہن فیر لگنا کہ بارش نے آثار نا جڑے او سامنے اچھنے پے آ، تکو ہاں۔ بدل جڑے نا او دوبارہ بننے شروع ہوئی گئے۔ ہن میں تساں کی دسنا وا پلا نی دوسری سائیڈ۔ اے تساں تکنے پے او نا کہ فی الحال جڑا ایک حصہ ہے نا، اس کی صاف کیتا ہوا ہے، اور ہن جڑا نا اس تو اگلے جڑے حصے نا، او سارے جڑے نا، او صاف کرسن۔ اچھا، میں ہن تساں کی اس نی دوسری سائیڈ نا ویو کرانا وا۔ اے سامنے جس طرح کہ تساں تکنے پے او بن علی روڈ، اور اے سامنے آبادی ہے جڑی اے رٹھوعہ محمد علی۔ اور اے سامنے جڑا ہول ہے نا، اس نے چوں پانی جلے اتھے ٹاپ اپر لگا جانا، تے اتھوں فیر پانی جڑا نا اس پرلی آبادی نے اندر جانا وے۔ باقی اس سائیڈ نا تساں ویو تکنے پے او، بہت زبردست ویو ہے۔ او پانی جڑا نا، تساں کی میں جتھا اس دن ولاگ ہی دسیا سی، جتھا بوٹاں کھلتیاں سن، اتھوں تک ہن ٹاپ ویو اتھا نا۔ اچھا، ہن جلنے آں تساں کی لئی کے اینڈ پر، اور پلے پر جناب تساں دسنے آں کہ جڑیاں سٹیل پلیٹس سن، او وی جناب تساں کی دسنے آں اج نے ولاگ وچ، اور باقی جڑا کٹنگ پروسیس ہے نا، او وی تساں نال شیئر کرنے آں۔ فائنلی پہنچی آئے آں رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ پر، اور اتھوں تساں ویو تکنے پے او کہ جناب بہت زبردست ویو ہے۔ اور کل نے ولاگ وچ میں تساں نال پرومس کیتا سی کہ کل تساں کی لازمی ٹاپ اپر کھڑنا میں۔ اور جناب جیڑیاں اس سائیڈ اپر جیڑیاں شٹرنگ سٹیل پلیٹس جیڑیاں آئیاں نا، سٹیل دیاں چادراں، او وی جناب تساں دساں کہ کتنی تعداد وچ اتھے جیڑیاں او پہنچیاں۔ اور اس تو بعد تساں کی میں سٹارٹنگ وچ ہی منگلا ڈیم نا ویو کرایا وے، اور ہن وی تساں تکنے پے ہو کہ سائیڈاں پر اینڈ اپر تساں تکو کہ پانی جیڑا نا کافی زیادہ ایریا چ پھیلی گیا وے۔ اور سامنے تساں تکنے پے ہو جیڑیاں پلیٹاں، اور کافی بڑی تعداد وچ اتھے اے پلیٹاں جیڑیاں ن او آندیاں ن۔ اور جیڑا لاسٹ جیڑا پلر ہے اور سیکنڈ لاسٹ پلر ہے، اس نے درمیان جیڑے گارڈر لگے ہوئے ن، انہاں گارڈراں نے اوپر جیڑا وے اے پلیٹس لگسن، اور انہاں نے اوپر پھر جیڑا وے او سٹیل ورک ہوسی، سریا وغیرہ لگسی، تے پھر مڑی کے جناب اس تو اگلا جیڑا پروسیس ہوسی نا کنکریٹ نا، او انشاءاللہ ہوسی۔ اور اے بہت ٹائم لگا وے انہاں کی، کیونکہ کراچی تو جیڑا وے اے سٹیل آیا، پھر انہاں کی انہاں نی شیپس بنوائی انہاں نے سائز نے حساب نال۔ اور ہن جناب اتھا اے سارا جیڑا سٹاک ہے نا، اے اتھا سائیڈ پر انہاں پہنچائی چھوڑیا ہویا ہے۔ سامنے تساں تکنے پے او کمپریسر، جس نی مدد نال اگے ڈرلنگ ہوئی رہی ہے۔ اور اے ساری تساں تکی لیا کوانٹٹی کہ کس طرح انہاں کی اتھا جناب نا ترتیب نے نال اتھا رکھی چھوڑیا ہویا ہے۔ اور جیسے ہی جیڑا آخری پلر نا جیڑا کٹنگ پروسیس ہے نا، او مکمل ہوسی، تے اس تو بعد جیڑا وے انہاں جیڑے درمیان والے گارڈر ہن، انہاں نے اوپر انہاں پلیٹاں کی فکس کیتا جاسی۔ ٹھیک ہے، تے اے ہے کہ انشاءاللہ تساں کی نیکسٹ جس طرح جس طرح کم اگے انشاءاللہ ودھنا جاسی، اسے طرح تساں کی انشاءاللہ اپڈیٹ اس نی دینے جاساں۔ اور اج نے ولاگ وچ تساں کی انہاں نی کوانٹٹی دسنی سی اور کیڑی جگہ جناب انہاں کی سٹاک کیتا ہوا ہے ٹاپ اپر، اے وی جناب تساں تکنے پے ہو۔ اور باقی پانیاں نا جیڑا ویو سی، او وی تساں کی دسیا ہوا ہے۔ تے موسم جیڑا وے ماشاءاللہ اج بہت زبردست ہے، کیونکہ راتی وی کافی بارش ہوئی ہے، صبح وی بارش ہوئی ہے۔ اور اج جیڑا توقع کیتی جائی رہی سی میرپور نے اندر 32، 34 نا ٹمپریچر انشاءاللہ ہوسی۔ اور بہت خوبصورت جا ویو، اور موسم جیڑا صاف ہونا نا تو اس لے ویو جیڑا بہت زبردست ہونا۔ ویسے جس طرح کل بارش سی تو اس نے وچ تے کم بالکل بند سی، اس وجہ تو میں ٹاپ اپر نہ سا آئی سکیا، لیکن اج جیڑا وے کٹنگ پروسیس وی ہوئی رہیا وے اور کافی بڑی تعداد وچ جیڑے نا او لیبر لگی ہوئی ہے اور آخری پلر جیڑا اسی کٹن لگے ہوئے نے۔ اے سامنے تساں ویو تکنے پے ہو کہ بہت بڑی تعداد وچ اتھا لیبر لگی ہوئی ہے اور کٹنگ ہوئی رہی ہے۔ اور انشاءاللہ کل نے ولاگ وچ تساں کی کلوز جیڑا نا کٹنگ پروسیس او دساں، کیونکہ پھر اج نا ولاگ جیڑا نا او بڑا ہوئی جاسی۔ تے اج نے ولاگ وچ جیڑا اے ساری انفارمیشن میں تساں کی دتی ہے میرپور سائیڈ اپروں کہ ٹاپ اپر جناب جیڑیاں سٹیل پلیٹس ہن او وی سٹاک آئی گیا ہوا ہے، اور جیڑا کٹنگ پروسیس ہے میرپور والی سائیڈ اپر او وی جناب زور شور نال جاری ہے۔ جی جناب، اے سی اج نا ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی، اور انشاءاللہ کل نے ولاگ وچ تساں کی کمپلیٹ جیڑا وے نا او کٹنگ پروسیس دساں۔ تے لازمی ماڑا چینل سبسکرائب کری کنو، کیونکہ رٹھوا ہریام برج نی ہر دن نی اپڈیٹ جیڑی ہے او تساں کی ماڑے چینل پر لبسی کہ کیڑے دن کیڑا کم ہوئی رہیا وے۔ ڈے 1 تو لے کے اج تک تساں ڈیٹیل ولاگ جیڑے او ماڑے چینل پر تکی سکنے ہو۔ تے اسے نال مکی اج نے ولاگ چوں اجازت۔ انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔